أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم. واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بۈگۈن بىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ئىنايىتى بىلەن ئوقۇماقچى بولغان دەرسىمىز مەنتىق ھەققىدىكى، مەنتىق ئوقۇماقچى بولغانلارنىڭكى ئەڭ باشلانغۇچى بولغان بىر مۇقەددىمە ئاساستا، مۇنداق بىر ناھايىتى مۇلەخخەس قىلغان، قىسقارتىلغان بىر كىتاب، ئىسمى ئىسا غوجى دېگەن بۇ كىتاب. مۇشۇ ۋەتىنىمىزدىمۇ ناھايىتى كۆپ ئوقۇلغان كىتابلارنىڭ ئۆزى بۇ. مۇشۇ كىتابنى ئوقۇماقچىمىز. بۇ كىتابچۇق ياكى كىچىككىنە بىر رىسالە دېيىشكە بولىدۇ. ئالتە يەتتە ۋاراقلىق ئەتراپىدا، ئۇنىڭ جىقراقمۇ، جىق ئەمەس ئەمما. مۇشۇ كىتابنى ئوقۇيمىز. بۇ كىتابنى ئەسلى بۇ گرېك تىلىدا يېزىلغان بولۇپ، ئەسلى بۇ مىلادىيەدىن بىر نەچچە يۈز يىل بۇرۇن. بۇنىڭكى يازغۇچىسى پورفىرىيۇس سۇۋارى دېگەن بىر كىشى يېزىپتىكەن دەسلىپىدە ئىغرىق تىلىدا. كېيىن بۇ كىشى، بۇ كىتابلار نېمە كەلگەندە، ھارۇن رەشىدنىڭ، ئابباسىيلار دەۋرىنىڭ ئۆزىدىكى ھارۇن رەشىدلارنىڭ دەۋرى كەلگەندە، بۇنى ئەرەبچىگە تەرجىمە قىلىنىپ، ئىسمى بۇنىڭكى ئابدۇللا ئىبن مۇقەففەمۇ دېگەن بىر كىشى بۇنى ئەرەبچىلەشتۈرۈپ بولغان بولىدۇ. ھەم بۇنىڭغا شەرھ قىلغانلار شەرھ بەك جىق بۇنىڭغا. مەسىلەن، كىمدەك دېگەندە، شەيخ ئىمام ئەسىرۇددىن ئەل مۇفەددال بىن ئۆمەر بىن مۇفەددال ئەل ئەبھەرى ئوخشاش ۋە ئۇنىڭ ئوخشاشلىرىغا ئوخشاش. ھەم بۇنى شەرھ قىلغان ئادەمنىڭ مۇشۇ. ئەسىرۇددىن ئەل ئەبھەرىنىڭ شەرھىسى دەپ بۇ ئىسا غوجىنىڭ شەرھىسى بار. ئەنە ئۆتكەن دەرس قىلدۇق. 140 بەت ئەتراپىدا كېلىدىغان. بۇ كىشى ئەسلى سەمەرقەنتلىك. بۇ ھەكىم، مەنتىقىي، پەلەكىي، رىيادىي، پەيلاسوپ، بىر قانچە مەقۇلات ئىلمىغا ماھىر، شۇنداق بىر پىشىپ يېتىلگەن مۇھەننىك تەجرىبىلىك بىر كىشى ئىكەن. بۇ ئەبھەرى دېگەن ئۆزى، بۇ شۇ بەھرىل قەزۋىن بىلەن زىنجان ئارىلىقىدىكى پارس، ھازىرقى ئىرانغا ئائىت بىر شەھەرنىڭ ئۆزىگە نىسبەت بەرگەنلىك جەھەتتىن ئەبھەرى دەپ قويىدىكەن. بۇ ئەبھەر دېگەن مۇشۇ ھازىرقى ئىرانغا مەنسۇپ، ئىرانغا چېگرىسىنىڭ ئىچىگە كېلىدىغان بەھرىل قەزۋىن، قەزۋىن دېڭىزى بىلەن زىنجان دېگەن مۇشۇ ئارىلىقتاراق توغرا كېلىدىكەن بۇ يەرلەر. خوش، بۇنى شەرھ قىلغان كىشى ئەمدى بۇ. بۇنىڭ دەسلەپتە يازغۇچىسى، دېمەك، ئاشۇ مۇئەللىپى پورفىرىيۇس ئەس-سۇۋارى دېگەن بۇ گرېك ئالىمى ئىكەن بۇ. ئىسا غوجى. ئىسا غوجى دېگەن گەپنىڭ ئۆزى بۇ گرېك تىلىدا بۇ بەش شاخلىق قىزىل گۈل دېگەن بۇ مەنانى ئۇقتۇرىدىكەن. ئىسا غوجى دېگەن. ئېنىڭدىن باشقا بۇ ھېلىقى، بۇ شۇ يەنە مەدخەل دېگەن مەنانى ئۇقتۇرىدىكەن ياكى مۇقەددىمە دېگەن مەنانى ئۇقتۇرىدىكەن. ۋە شۇ كۇللىيەتۇل خەمسە، جىنس، پەسىل، نەۋ، ئەرز ئام، ئەرز خاستىن ئىبارەت بۇ بەش كۈللىي دېگەن مەنانى ئۇقتۇرىدىكەن. خوش، بۇ ئىسا غوجىكەن بۇ. بۇ ئۈچ كەلىمىدىن تەركىب تاپقان دېيىلدى. ئىسا غوجى دېگەندەك. ھەممىسى شۇ گرېك تىلىدا بەش شاخلىق قىزىل گۈل دېگەندەك مەنانى ئۇقتۇرىدىكەن بۇ. ئۈچ كەلىمىدىن تەركىب تاپقان ئىسا غوجى. ئومۇمىي ئۇنىڭكى يۇغۇرۇلما، ئومۇمىي تەركىبى بەش شاخلىق قىزىل گۈل دېگەننى ئۇقتۇرىدىكەن. ھەم بۇ كىتابلارنىڭكى بۇ ئىلىم مەنتىق، ئەمدى بۇ ئىسا غوجى مەنتىق بارىسىدىكى كىتاب ئەمدى بۇ. بۇ مەنتىق دېگەن گەپ ناتاقا يەنتىقۇدىن چىققان ئىسىم زامان ۋە ئىسىم ماكان بولغان بولۇپ، سۆزلەيدىغان جاي ۋە سۆزلەيدىغان ماكان دېمەكچى. ھەم بۇنى ئوقۇغان، ناھايىتى پۇختا، ياخشى ئوقۇغان ئادەم قەيەردە قانداق سۆزلەيدۇ ۋە قاچان ۋە قانداق سۆزلەيدۇ. ئۇنىڭكى سۆزلەيدىغان زامان ۋە زېمىننى ئوبدان تاللىيالايدۇ. ھاجەتتىن ئارتۇق گەپ سۆز قىلمايدۇ. قىلغان گېپى ناھايىتى ۋەزىنلىك، ئورۇنلۇق، جايىغا چۈشۈرۈپ، مۇنداق گەپ قىلالايدۇ. مۇشۇنداق ئەھۋالنى ئۆگىتىدىغان كىتاب دېمەكچى بۇ. مەنتىق دېگەن ئىسىم زامان، ئىسىم ماكان بولۇپ، ھېلى دېگەندەك سۆزلەيدىغان جاي ۋە سۆزلەيدىغان ماكان دېگەندىن ئىبارەت. ئەمما بۇ ئىلمى مەنتىقنىڭ پەيدا بولۇشى قانداق دېگەندە، مىلادىيدىن بۇرۇن 5-ئەسىردە بۇ ھازىرقى ئاسىنا، ھازىرقى نېمىنىڭكى، گرېك شەھىرى، يۇنانىستاننىڭ شەھىرىدە ئۆزىنى سەپسەتەچىلەر، بىز سەپسەتەچى دەپ ئاتىۋالغان بىر گۇرۇپ، بىر جامائەت مەيدانغا چىققاندا، بۇلار شۇنداق بىر نەزەرىيە، چۈشەنچىگە ئىگە ئىكەندە بۇلار. ھەقىقەت دېگەن نەرسىنىڭ ئۆلچىمى يوق. كىم ئۆز كاللىسىدا بىر نەرسىنى ھەق دەپ تونۇغان بولسا، ئۇ ھەق بولىدۇ. ئۆز كاللىسىدا، ئۆزىنىڭ ئەقىل ھوشىدا ما نەرسە ناھەق، توغرا ئەمەس دېسە، توغرا بولىدۇ. ئەمما ھەقىقەتنىڭچۇ مۇستەقىم، مۇستەمىر، مۇتتەرىد بولغان، مۇنداق ھېلىقى داۋاملىشىدىغان قانۇنلۇق بىر ئۆلچىمى يوق، دەپ بۇ خىل چۈشەنچىگە يېتىپ قېلىپ قالىدىكەن. بۇ يۇنانىستان شۇ ۋاقىتتىكى گرېك جەمئىيىتىگە ناھايىتى كۆپ سەلبىي، ناچار تەسىرلەرنى، جەمئىيەتكە نۇرغۇن ناچار ئەسەرلەر قالدۇرىدىكەندە بۇ چۈشەنچە. شۇنداق بىر پەيتتە سوقرات دېگەن كىشى مەيدانغا كېلىدۇ. بۇ سوقرات دېگەن كىشى قانداق بولىدۇ دېگەندە، بۇ سوقرات دېگەن كىشى بۇ نېمىنىڭكى، ھەممىسىنىڭكى ئەمدى نېمىسى شۇ ئەمدى، ئۇستازلىرى بۇ سوقرات. بۇنى مۇئەللىمۇل ئەۋۋەل دەپمۇ ئاتىلىدىكەنغۇ. ياق، سوقرات ئەمەس، ئارستو مۇئەللىمۇل ئەۋۋەل دەپ ئاتىلىدۇ. سوقرات دېگەن كىشى كىرىدىكەن. بۇ سوقرات ئۆزىنىڭ شاگىرتلىرىغا ئەپلاتوندىن ئىبارەت، ئارستودىن ئىبارەت، ئەرستاتالىس ھەكىمدىن ئىبارەت، بۇ نېمىلىگە، شاگىرتلىرىغىچۇ بەزى سۆھبەت، مۇناقىشە، ئىلمىي نېمە ئارقىلىق، ئىلمىي چۈشەنچە ئارقىلىق، ياق، ھەقىقەتەن شەيلەرنىڭكى ھەقىقىتى سابىت. ھەر قانداق نەرسە ئۈچۈن بىر ھەقىقەت بولغان بولسا، ئۇنىڭ ھەقىقەتنىڭچۇ توغرا يا ناتوغرا دېگەن بىر ئۆلچىمى بولىدۇ دېگەننى چۈشەنچە بېرىدىكەن. بۇ ئۇستازنىڭكى، سوقراتنىڭكى شۇ سىزىپ بەرگەن لىنىيە، تەلىم-تەربىيەسى بويىچە سوقراتنىڭ شاگىرتى ئەپلاتون مەيدانغا كېلىدۇ. ئەپلاتوندىن كېيىن ئارستو چىقىدۇ. بۇلار ئانىڭدىن كېيىن، ياق، بۇ ھەقىقەتكە يېتىش ئۈچۈن ئۇ نېمە، ئۇنىڭكى ئۆلچىمى بار. ھەقىقەتنىڭ ئۆلچىمى ھەقىقەتەن مەۋجۇت. ھەر كىمنىڭ ئۆزىنىڭ كاللىسى بويىچە، خالىغان بويىچە، كاللىسى قاينى قايسى شۇ بويىچە ئەمەس، ھەقىقەتنى ھەق ماۋۇ، ناھەق ناھەق دېگەن بىر ئۆلچەم بار دېگەن چۈشەنچىگە ئۇ سوقراتتىن كېيىن سوقراتنىڭ شاگىرتى ئەپلاتون مەيدانغا كېلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئارستو كېلىدۇ. بۇ ئىككىلىسى ئانىڭ رەسمىي بۇ ھەقىقەتكە ئۇلاشتۇرىدىغان بىر كۆۋرۈك سالىدۇ-دە. يەنى بۇ ھەقىقەتكە يەتكۈزىدىغان بىر قائىدە، بىر فورمۇلانى ئوتتۇرىغا قويىدۇ. ئۇسۇل ئىلمى مەنتىقتىن ئىبارەت. شۇ دەۋرنىڭ ئېھتىياجىغا قارىتا. ئانىڭدىن كېيىن شۇنداق داۋاملاشقان بولۇپ، بۇ ئەۋۋەلقى ئابباسىيلار دەۋرىدە، شۇ ھارۇن رەشىدنىڭ دەۋرىگە توغرا كېلەمدىكى، يەنى بۇنى ئەسىر تەرجىمە دەپ ئاتىلىدۇ. تەرجىمە زامانى دەپ. مۇسۇلمانلار بۇ مەنتىق بىلەن تونۇشۇپ چىقىدۇ. ئۇنى تەرجىمە قىلىشقا ئابدۇللا ئىبنى مۇقەففە دېگەن ئادەم تەرجىمە قىلىدۇ-دە. مۇشۇ ئارستونىڭكى مۇشۇ كىتابلىرىدىن. بۇنى نېگىزىدە بۇ مۇسۇلمانلارنىڭ شۇ ۋاقىتتىكى، ئۇنىڭدىن كېيىن، ئابدۇللا ئىبنى مۇقەففەدىن كېيىن بۇ مەنتىق ھەققىدە نۇرغۇن كىتاب يېزىلىدۇ. مەسىلەن، ھىجرىيە 339-يىلى بىر ئالىم ئۆتكەندە، ئىسمى فارابى دەپ. ئۇ ئەڭ مۇشۇ ئارستونىڭكى مەنتىق ھەققىدىكى يازغان كىتابلىرىنى يېزىشقا باشلايدۇ. ئۇنىڭدىن كېيىن ئىبن سىنا. ئىبن سىنامۇچۇ ھىجرىيە 428-يىلى ئۆلۈپ كەتكەن ئادەم. ھەممىسىنىڭ تارىخىنىڭ ۋاپاتى بار، ئەمما تۇغۇلۇش تارىخى يوق. چۈنكى ئەبىكەمنىكى نورمالدا بىر ئۇششاق بالىلارنىڭكى تۇغۇلغان ۋاقىتتا بېبەكلەرنىڭكى تارىخنى يېزىپ قويۇش كۆپ كۆرۈلمەيدىغان ئەھۋال. ئەمما ھازىر شاھادەتلى مىلادىيە تۇغۇلۇش تارىخى يېزىلغان بىلەن مۇندىن بۇرۇن ئۇنداق يېزىلغان ئىش نەدە؟ بىر ئادەمنىڭ ئالاھىدە جەمئىيەتتە ئىمتىيازى، ئورنى، ماقام، مەنسىپى كۆرۈلگەندىن كېيىن، ئانىڭدىن كېيىن پالانى يىل، پۇسانى ئاي، پۇسانى كۈن، پالانى سائەتتە تۇغۇلغان دەپ مۇنداق ئۇنىڭغا تارىخ قالدۇرۇلغان گەپ. ئۆلگەن چاغلىدا. ئەمما ئۇ تۇغۇلغان چاغلىدا ئۇ كىشىنىڭ قانداق قانداق ئادەم بولۇشى، قانچىلىك بولۇشى، جەمئىيەت تەسىرى بولۇش بولماسلىقى، ئۇنداق مەلۇم بولمىغاندىكىن، ئۇنىڭ كارى بولمايدىغان گەپتە. ھەممىسىنىڭ بۇ، مەسىلەن، مەيلى ئىبن فارابى بولسۇن، ئىبن سىنا بولسۇن، بۇنىڭ ئۆلۈش تارىخى بۇنىڭ بۇ. يەنە ئۇنىڭدىن باشقا ئەبۇ ھامىدىل غەززالى، ھۈججەتۇل ئىسلام دەپ ئاتالغان، ھىجرىيە 505-يىلى ۋاپات تاپقان ئىمام ئەبۇ ھامىدىل غەززالى. بۇ ئادەممۇ بۇ ھەقتە كىتاب يازغان. ئىمام رازى دەيلى، ھىجرىيە 606-يىلى ۋاپات تاپقانلار ۋە ئۇنىڭدىن باشقا نۇرغۇن كىشىلەر. خوش، ئەم بۇلارنىڭ قاتارىدىن بۇ ئىمام فارابىنى بۇ مۇئەللىم سانى دەپ ئاتىلىدىكەن. مۇئەللىمۇل ئەۋۋەل كىم دېسە، ھېلىقى ئەرستۇ شۇ. نېمە؟ سوقرات، ئۆزرەن. سوقرات. سوقرات، ھە؟ ئەپلاتوننىڭ شاگىرتى بولغان سوقرات، مۇئەللىمۇل ئەۋۋەل، ئاشۇ گرېك تىلى بويىچە ئېيتقاندا، شۇلارنىڭكى تەرجىمىدىن بۇرۇن ئەمدى. ئەمما تەرجىمە قىلىنىپ بولغاندىن كېيىن ئەرەبچىگە بۇنى فارابى، بۇ قايتا بۇنى كېڭەيتىپ، شەرھلەپ، چۈشەنچە بېرىپ، بۇ قىلىدىكەن، بۇ كىشىنى ئىمام فارابىنى مۇئەللىمۇس سانى دەپ، مانا دەپ ئاتىلىدىكەن. خوش، ئەم بۇنىڭدا، بۇ ئىلىم مەنتىقنىڭكى كېلىپ چىقىش ئەھۋالى مۇشۇنچىلىك. ئەم بۇنىڭدا ئۆلىمالار ئوقۇمدۇق، ئوقۇمامدۇق بۇ مەنتىقنى؟ ئوقۇش قانداق؟ ئوقۇساق قانداق بولىدۇ؟ ئوقۇمىساق قانداق بولىدۇ؟ ۋاقىتنى زايە قىلغانلىق بولامدۇ؟ بۇ دېگەندەك ئۈچ خىل كۆز قاراشتا ئىكەن بۇلار. بۇنىڭ بىلەن مەشغۇل بولۇشنىڭ، ئىلىم مەنتىقلار بىلەن مەشغۇل بولۇشنىڭ ھۆكمى ئۈچ خىل كۆز قاراشتا. بىرىنچى خىل كۆز قاراش بۇنى ھارام دەپ چۈشۈرگەندە، ئىبن سالاھ، ئىمام نەۋەۋى دېگەنگە ئوخشاش، ۋە بۇنىڭ ئوخشاشلىرى. چۈنكى بۇ ئۇنىڭ چۈشەنچىسىدە، ئۇنىڭ كۆز قارىشىدا بۇ ئىلمىل مەنتىق پەلسەپە كىرىشنىڭكى ئىشىكى بۇ دەيدىكەن-دە. مەن تەنەتتەقە پەقەت تەپەلسەپ، پەقەت تەزەندەق دەيدىغان مۇنداق گەپمۇ باركەن. ياكى مەن تەپەلسەپە پەقەت تەزەندەقە دېگەندەك. پەلسەپەنى جىق ئوقۇپ كەتكەن ئادەم زىندىق بولۇپ كېتىدۇ دېگەندەك. مەن تەنەتتەقە پەقەت تەزەندەقە دەپ قويىدىكەن، مەنتىقنى جىق ئوقۇغان ئادەم زىندىق بولۇپ كېتىدۇ دېگەندەك. ۋەلئىيازۇبىللا. مۇشۇنىڭغا ئوخشاش بەزى بىر كۆز قاراش تۈپەيلى بۇلار يا بۇ پەلسەپەنىڭكى، بۇ ئىشىكى بۇ، پەلسەپە كىرىش ئېغىزى. بۇ ئىلىم مەنتىق. شۇنىڭ ئۈچۈن بۇنى ئوقۇش ھارام دەيدىكەن. چۈنكى بۇنىڭدا ئادەمنىڭ كاللىسىنى قايمۇقتۇرىدىغان، كاللىنى ساراڭ قىلىدىغان مۇنداق بەزى گۇمراھلىق پەنلەر بار دېگەندەك. ھەر قانداق يامان نەرسىگە كىرىشنىڭ ئۆزى، ئۇنى شۇرۇ قىلىشنىڭ ئۆزى يامان. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىلىم مەنتىق يامان ياكى ھارام، مانا دەيدىكەن. ئىككىنچى خىل كۆز قاراش، بۇنى دۇرۇس دەيدىغانلار باركەن. ئۇ مەرھۇم ئەبۇ ھامىدىل غەززالى، ھۆججەتۇل ئىسلام دەپ ئاتالغان، بۇ ئىمام غەززالى ياق، دۇرۇس. بۇ مەنتىق ئوقۇغان ئادەمنىڭ، ئوقۇمىغان ئادەمنىڭكى ئىلمىسىگە ئىشەنچ قىلغىلى بولمايدۇ. بۇ ئادەم رەسمىي، مۇكەممەل دەرىجىدە بىر نەرسىنى بىلدى دېگىلى بولمايدۇ. ئۇنىڭ ئىلمىگىچۇ مۇئتەمەتلىك قىلغىلى بولمايدۇ، دەيدىكەن. كىم؟ مەرھۇم ئەبۇ ھامىدىل غەززالى، ھىجرىيە 505-يىلى ۋاپات تاپقان پارسىي بۇ ئادەممۇ. بۇ ئادەمنىڭ نۇرغۇن كىتابلىرى بار، مۇستەسپا، ئۇ بۇدىن ئىبارەت، ئىھيا ئۇلۇمىددىن دېگەن ئىبارەت. ناھايىتى پەۋقۇلئاددە مۇرەككەپ كىتابلار. ئۈچىنچىسى، بۇنىڭ بىلەن مەشغۇل بولۇش دۇرۇس دېگەنلەرمۇ باركەن. نېمە ئۈچۈن دېسە، ئادەمنىڭ ھېلىقى زاكا قۇۋۋىتىنى بىراز ئاشۇرۇش ئۈچۈن، بۇنى نېمە قىلساق بولىدۇ، شەرت شۇ. مۇشۇ شەرت ئاستىدا، بۇنى ئوقۇساق بولىدۇ، لېكىن مۇشۇنداق بىر شەرت ئاستىدا دېگەندەك. قانداق؟ ھېلىقى بىراز بىر ئۇنىڭ قابىلىيىتى بار، بىراز ھېلىقى باشقىلارنىڭكى يامان تەسىرىگە ئۇچراپ كەتمەيدىغان، بىراز مېغىزىنى، شاكىلىنى ئايرىيالايدىغان، ھەق-ناھەقنى بايقىيالايدىغان، بىراق بىر ئەقلى ھوشى جايىدا ئادەم بولسا، بۇنىڭ ئۈچۈن خەر ماقۇل، مەيلى دەپ، بۇنداق شەرت ئاستىدا دۇرۇس دەيدىغانلار باركەن. ئەمما بىراز ئەقلى ھوشى ساز بولمىغان ئادەم ئۈچۈن بولىمۇ ھارام دەيدۇ ئۈچىنچى كۆز قاراشتا. ئەم بۇ ئىلىم مەنتىقنىڭكى پازلى دېسە، بۇنىڭ قانداق دېسە، بۇ ئىلىمنىڭ ئەڭ شەرەپلىك ئاراغى دەپ مۇنداق قارايدىكەن بۇلار. چۈنكى بۇنىڭ پايدىسى بەك ناھايىتى ئام، ئومۇم ۋە شۇمۇل بولغاچقا دەپ. بۇ ئىلىم مەنتىقنى قويغان ئادەم كىم؟ دەسلەپتە يازغان ئادەم دېسە، ئاشۇ ئەرستۇ شۇ. بۇنىڭ ئىستىمدادى ئەقىل، ئاساسەن بۇ ئەقىلگە تايىنىدىغان كىتاب. ئەقلىياتلار بۇ. مەنتىق، بالاغەت، ئۇسۇل پىقھى، مەسىلەن، ئۇسۇل ھەدىس دېگەن بۇ خىل ئىلىملار ھەممىسى ئەقلىياتلار بارىسى، مەقۇلات پەنلەر. ئەمما نەھۋ، سەرپلەر، بۇلار، شۇنداق ئىبارەت قارىسا، ئىبارەتلا چىقىدۇ. مەسىلەن، سەرپنىڭكى ئۇ نېمە؟ ئۇ مەقۇلات ئەمەس، ئۇ غەيرىي مەقۇلات، ھېلىقى نېمە؟ لۇغە ئەرەبىيە ئۇ ماددىلىرى. سەرپ دېسەك، مەسىلەن، بىر كەلىمىدىلا بەھس قىلىدۇ. بۇنىڭكى، ئۇسۇلى سالاسە بولغان پا، ئەين، لامنىڭ بارابىرىدە، كەلگەن ئۈچ ھەرپ ۋە شۇنىڭغا ما قوشۇلدى، ما ئارتۇق كېلىپ قالدى، ئېۋاتتۇق، چۈشۈرۈۋاتتۇق، ئىدغام قىلىۋاتتۇق، پەككىل ئىدغام قىلدۇق، شۇنىڭلا بەس قىلىدۇ، بەس. مۇپرەدەت ئاشۇ خام سۆزلۈك كەلىمىنىڭ ئۆزىدە. نەھۋگە كەلسەك، بىر جۈملە ۋە كالام، بۇنىڭدىن بەس قىلىدۇ. ماۋۇ، مەسىلەن، جۈملە تامام بولدى، ئۇ بولدى، بۇ بولدى ۋە ھاكازا دېگەندەك، مەسىلەن، مۇبتىدا، خەبەر، ھال، تەميىز دېگەندەك. بۇ ھەممىسى بۇ ئىبارەتنىڭ ئۆزىدىن چىقىدۇ. قاراپ كۆرۈپ تۇرۇپ بىلەلەيمىز. ئۇ لۇغە ئەرەبىيە ماددىلار. بۇ نېمە؟ ماۋۇ ئەمدى بۇ مەقۇلات پەنلەر، مەنتىق، بالاغەت، تەۋھىد، ئۇسۇل مانا. بۇ ئىلىم مەنتىقچۇ، بۇنىڭكى بۇ ئەقىلدىن پايدىلىنىدىغان، ئەقىلگە تايانچ قىلىدىغان مۇنداق پەنلەر بۇ دەيدۇ. بۇنىڭكى باشقا مەسىلىلىرى قايسى دېسە، بۇ قانداق قانداق نەرسىنى بەس قىلىدۇ دېگەندە، ھېلىقى مۇئەررىپات، تونۇشتۇرغۇچى ۋە ئۇنىڭ تۈرلىرى، قازايا ۋە بۇنىڭ ئەھكاملىرى، مۇشۇنىڭغا ئوخشاش، مۇشۇنداقراق بەھس قىلىدىغان كىتابلار بۇلار. خوش، ئەمدى بىز تۆۋەندە ئىلىم مەنتىق دېگەن گەپتىن ئىسا غوجىنىڭكى دېگەن كىچىك بۇ ئىلىم مەنتىق ھەققىدىكى رىسالىدىن، رىسالىچۇقتىن ئازغىنە بىر چۈشەنچىگە ئېرىشتۇق. ئەمدى بىسمىللاھىررەھمانىررەھىم، ما كىتابنىڭ مەتنىسىگە ئۆتىمىز. بۇ بۇرۇنقى چاغاتاي يېزىقىدا ئىكەن، بۇنىڭغا بىراز دىققەت قىلىپ ئولتۇرۇپ، كەتسەك بولىدۇ، ئىنشائاللا. بىسمىللاھىررەھمانىررەھىم. بۇنىڭ مەنىسىنى مۇندىن بۇرۇن دېگەن ئوخشاش، ئەبتەدىئۇ بىسمىللاھىررەھمانىررەھىم دېگەن مەنادا. ئەلھەمدۇلىللاھىل ۋاجىبى ۋۇجۇدۇھۇ، ئەلمۇمتەنىئى نەزىرۇھۇ، ئەلمۇمكىنى سىۋاھۇ، سىۋاھۇ ۋە غەيرۇھۇ، الصادر باختياره شره وخيره. والصلاة والسلام على محمد الذي انتشر به نهيه وأمره. بارلىق ماختاش ھەم سانا خاستۇر، ۋاجىپ بولغۇچىدۇر، لايىق بولغۇچىدۇر ئاللاھقا. كى ۋاجىپ بولغۇچىدى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ مەۋجۇتلۇقى ۋاجىپ. دېمەك، ۋاجىبۇل ۋۇجۇد دېگەنلىكنىڭ ئۆزى ئۇنىڭ بولۇشى قەتئىي لازىم. بولماي بولمايدۇ. بۇ بولمىسا بۇ دۇنيا ئۆز-ئۆزلۈكىدىن بولۇپ قالغان ئىش يوق. مۇشۇنداق ۋاجىبەل ۋۇجۇد، ئۇنىڭ مەۋجۇت بولۇشى ۋاجىپ بولغان كۈچ پەيدا قىلغاندىن كېيىن، بۇ كۈچ نېمە؟ مۇھدىس. ئالەمچۇ؟ مۇھدەس. مۇشۇ كۈچ پەيدا قىلغاندىن كېيىن، ئەنكىن ماۋۇ ئالەم، مۇھدەس، پەيدا بولغان گەپ، مەۋجۇدات، ئەنكىن مەۋجۇت، ۋۇجۇدقا كەلگەن گەپ. بارلىق ھەمدە خاستۇر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا، سابىتتۇر، ۋاجىپتۇر ئاللاغا. ئانداق ئاللاھكى ۋاجىپ بولغۇچى ئاللا تائالانىڭ ۋۇجۇدى. مەدە ۋۇجۇدۇھۇ، بۇ ئەل ۋاجىبى دېگەن ئىسىم فائىلنىڭكىچۇ پائىلى. يەنى ۋاجىپ، ۋەجەبە يەجىبۇدىن چىققان ئىسىم پائىل، ۋاجىپ. ئىسىم پائىل ئۆزىنىڭ پېئلىنىڭ ئەمىلىنى قىلىۋاتىدۇ. ۋۇجۇدۇھۇ. ئاللا تائالاكى ۋاجىپ بولغۇچى، ئاللا تائالانىڭ مەۋجۇتلۇقى ۋاجىپ بولغان ئاللاغا خاستۇر. دەپ. ئەل مۇمتەنىئى نەزىرۇھۇ. مۇمتەنى ئاللا تائالا ئۈچۈنكى، بارلىق ھەمدە ئاللا تائالا ئۈچۈنكى ۋۇجۇدى ۋاجىپ بولغان. ئۇنىڭ مۇمتەنى بولغان، ئۇنىڭ ئوخشىشى، ئۇنىڭ ئوخشىشى ھېچ، لەيسە كەمىسلىھى شەيئۇن ۋە ھۇۋەس سەمىئۇل بەسىر. ئۇنىڭ ھېچبىر ئوخشىشى مۇمتەنى بولغان، ئوخشىشى يوق. ۋەلا كىچىككىنە بولسۇن، ئوخشىشى يوق. ئەل مۇمتەنىئى نەزىرۇھۇ. مەمنۇ بولغان، يوق بولغان ئۇنىڭ ئوخشىشى پەقەت يەككە يېگانە زاتى ۋاجىبەل ۋۇجۇدلاملا. مۇشۇنىڭغىلاملا خاس نېمە؟ بارلىق ھەمدۇ سانا ۋە ماختاشلار. ئەل مۇمكىنى سىۋاھۇ. ئانداق ئاللا تائالاكى مۇمكىن بولغۇچىدى، نېمە؟ ئۇ ئاللاھنىڭ باشقىسى مۇمكىن. دېمەك، ئەل ۋاجىبى، ئەل مۇمتەنىئى، ئەل مۇمكىنى. ئۈچىلىسى ئىسمۇل فائىل بولغان بولۇپ، ۋەجەبە يەجىبۇ ۋاجىب، ئىمتەنەئە يەمتەنىئۇ مۇمتەنىئ، ئەمكەنە يۇمكىنۇ مۇمكىن. ئۈچىلىسى ئىسىم فائىل. بۇنىڭ بۇ ئىسمۇل فائىل ئۆزىنىڭ پېئىلنىڭكى، يەنى پېئىل مۇزارىنى ئەمەلنى قىلىۋاتىدۇ. ئەمەلنى قىلىپ، ۋۇجۇدۇھۇ، بۇ يەردە بۇنىڭ پائىلى بولدى. نەزىرۇھۇ، مۇمتەنىئنىڭ پائىلى بولدى. سىۋاھۇ ۋە غەيرۇھۇ، مۇمكىننىڭكى پائىلى بولدى. دېمەك، شەيئىلەر ئۈچ قىسىم بولغان بولدى. يا ۋۇجۇدى ۋاجىپ بولغان بولدى، ئاللاغا ئوخشاش. ياكى ئۇنىڭ ئۇنىڭچۇ، ئۇ نېمە بولغان بولدى؟ ئۇ ياكى ئۇنىڭ نەزىرى مۇمتەنى بولغان بولدى. ئوخشاش، پەقەت مۇمتەنى. ۋاجىبۇل ۋۇجۇد، مۇمتەنىئەل ۋۇجۇد، مۇمكىنەل ۋۇجۇد. ئۇنىڭ ئوخشىشى پەقەت مۇمكىن، مۇمتەنى ئوخشىشى، مۇمكىن ئەمەس ئوخشىشىنىڭ بولۇشى. ئەل مۇمكىنى سىۋاھۇ ۋە غەيرۇ. ئۈچىنچىسى مۇمكىن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ باشقىسى ۋە غەيرى بولۇشى مۇمكىن. مۇمكىن دېگەنلىك بولسۇن مەيلى، بولمىسۇن مەيلى. بولۇشىمۇ ئۇنىڭدىكى زۆرۈرەت ھەم يوق. بولۇش ھەققىدىكى زۆرۈرلۈك ھەم تارتىۋېتىلغان، بولماس ھەققىدىكى زۆرۈرەت ھەم تارتىۋېتىلغان. دېمەك، پاراللېل. 50تە 50، مۇنداق ئوتتۇرىدا. بولسۇن بولىدىغان، بولمىسۇن بولمايدىغان. باشقا مەخلۇقاتلاردەك. ئەل مۇمتەنى، مەسىلەن، شەرىكۇل بارى دېدۇق. ھە، مىسالى، شەرىكۇل بارى. ئەل ۋاجىبى ۋۇجۇدۇھۇ ئاللا دېدۇق، مەسىلەن. ئەل مۇمتەنى نەزىرۇ شەرىكۇل بارى دېدۇق. ئۇنىڭ بولۇشى مۇمكىن ئەمەس. ئەل مۇمكىنى سىۋا، بارلىق مەخلۇقاتلار، مەۋجۇداتلار. ئەس-سادىرى بىئىختىيارىھى شەررۇھۇ ۋە خەيرۇھۇ. سادىر بولغۇچە بۇمۇ. ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىختىيارلىقى بىلەن. ئاللا سۇبھانەھۇ، ئۇ نېمىنىڭچۇ؟ ئەس-سادىر بىئىختىيارىھى شەررۇھۇ ۋە خەيرۇھۇ. سادىر بولغۇچى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ نېمىسى بىلەن، ئىختىيارلىقى بىلەن ئۇ غەيرىنىڭكى شەررى ۋە خەيرى. بارلىق ياخشى-يامانلىق ئاللانىڭچۇ ئىختىيارلىقى بىلەن سادىر بولغۇچى دەيدۇ. ئەس-سادىرى بۇمۇ، ئاي، لىللاھنىڭ سۈپىتى، ئەمىسە ۋاجىپ، مۇمتەنى، مۇمكىن ئاشۇلارنىڭكى سۈپەتلىرى بولىدۇ. ئەمىسە لىللاھنىڭ سۈپىتى. ئەس-سادىر بۇ. شەررۇھۇ ئۇنىڭ پائىلى ئەس-سادىرنىڭ. سادىر بولغۇچى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئۆز ئىختىيارلىقى بىلەن، ئىختىيارلىقى بىلەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بېكىتكەن شەر ۋە خەير ھەممىسى. ھەم ئاللاغا شەرنى نىسبەت بەرگىلى بولمايدۇ. ئەدەبەن، ئەدەپ يۈزىسىدىن. والصلاة والسلام على محمد الذي انتشر به نهيه وأمره. دۇئا ۋە دۇرۇد ۋە سالام ۋە رەھمەت مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بولسۇنكى، تارالدى ئۇ مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن ئۇ كىشىنىڭكى نەھىيسى، چەكلىمىسى ۋە ئۇ كىشىنىڭكى بۇيرۇقى. مۇھەممەد ئەلەيھىسسالام مۇشۇنداق زاتقا سالات، سالام، رەھمەت ھەممىسى بۇ كىشىنىڭ ئۈستىگە بولسۇن دەيدۇ. ئەمما بەئدۇ، بۇ ئەمما بەئدۇ ھەققىدە گەپلەر خېلى جىق. ئەمما بەئدۇ. يەنى مەھما يەكۇن بەئدەل ھەمدى ۋەسسالا، ئۇ بۇ دېگەن جىق، بۇ نەھۋى جىق تالاش-تارتىش قىلىدۇ. بۇ يەردە بۇ گەپلەرنى ئارتۇقچە ئېيتىپ تۇرمايمىز. ئەمما بەئدۇ. مۇشۇنداق ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ھەمد ئېيتىپ، ئاللانىڭ رەسۇلىغا مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دۇئا، دۇرۇد، رەھمەت يوللاپ بولغاندىن كېيىن، فإن كتاب الشيخ الإمام قدوة الحكماء الراسخين أثير الدين الأبهري طيب الله ثراه وجعل الجنة مثواه المشهور بإيسى غوجي لما كان على بعض الإخوان متعسرا وعلى بعضهم متيسرا، أردت أن أكتب بالتماسهم أوراقا لتزيل تعسره وتعمم تيسره، والله خير الميسرين والموفقين. ئەمما ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ھەمد ئېيتىپ، ئاللانىڭ رەسۇلى مۇھەممەدىن ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دۇئا، دۇرۇد، رەھمەت يوللاپ بولغاندىن كېيىن، ھەقىقەتەن بۇ شەيخۇل ئىمام ئەسىرۇددىن ئەبھەرىنىڭكى بۇ كىتاب، كىتىپى، ئۇ بولسا ھۆكۈمالارنىڭكى پېشۋاسى ئىدى. ھەم ئەر-راسىخىن، ئۇ ئىلىمدا ناھايىتى مۇستەھكەم، مۇشۇنداق پۇختا ئۆلىمالارنىڭ پېشۋاسى بۇ كىشى. بۇ كىم؟ ئەسىرۇددىن ئەبھەرى. ھېلى يۇقىرىدا دېيىلىپ كەتكەندەك، ئاللا ئۇ كىشىنىڭ يۆل توپىسىنى خۇش پۇراقلاشتۇرۇۋاتسۇن، يەنى قەبرىسىنى دېمەكچىدە. ۋە ئۇنىڭدىن كېيىن قەبرە دۇنيادىكى ئالەم بەرزەختىن كېيىن جەننەتنى ئۇ دۇنيادا، ئالەم ئاخىرەتتە، ئۇ كىشىنىڭ جەننەتنى ئۇ كىشىنىڭ ياتىدىغان جايى قىلسۇن. ئەم بۇ شەيخۇل ئىمامنىڭكى، بۇ ئەسىرۇل ئەبھەرىنىڭ بۇ كىتابى بولسا ئەل مەشھۇرۇ بى ئىسا غوجا. بۇ ئىسا غوجا بىلەن مەشھۇر بولغان كىتاب. بەش شاخلىق قىزىل گۈل. يەنى بۇنى بەش كۇللىيەتۇل خەمسىگە ئوخشىتىپ، ئىسا غوجا دەپ ئىسىم قويۇپتىكەن-دە. مەشھۇر بولغان ئىسا غوجا بىلەن. نېمىگە بىنائەن، نېمە ئۈچۈن دېسە، نېمە ئۈچۈن، نېمىشقا، نەدىن؟ لەمما كانە سەۋەب ئەلا بەئزىل ئىخۋانى، بەزى ئوقۇغۇچى، بەزى ئەھلى ئىلىم قېرىنداشلارغا، لەمما كانە، ئۇ ۋاقىتتا بولۇۋىدى، مۇشۇ كىتاب، ئەسىرۇل ئەبھەرىنىڭ مۇشۇ ئىسا غوجىنىڭ مۇشۇ كىتاب، يەنە بەزى قېرىنداشلارغا ناھايىتى تەس بولدى. ۋە ئۇلارنىڭ يەنە بەزىسىگە بىراز ئوڭاي بولدى. ئىنسانلارنىڭ چۈشەنچىسى پەرق تاپاۋەتلىك بولغاندىكىن، بەزىسىگە ناھايىتى قىيىن بولۇپ قالدى ۋە بەزىسىگە ئوڭاي بولدى. شۇ سەۋەبلىك، ئەرەدتۇ ئەن ئەكتۇبە بىلتىماسىھىم ئەۋراقەن، مەقسەت قىلدىم مەن، شۇنىكى يازغايمەن، بىلتىماسىھىم، ئۇلارنىڭ تەلىپىگە يارىشا، ئەۋراقلارنى، بىر كىتاب ئەمەس، بىر نەچچە ۋاراق، بىر نەچچە ۋاراقنى يېزىشنى ئۇنى مەقسەت قىلدىم. شۇلارنىڭ تەلەپ ئارزۇسىغا بىنائەن. نېمە ئۈچۈن؟ لىتۇزىلە تەئەسسۇرەھۇ ۋە تۇئەممىمە تەيەسسۇرەھۇ. تايىنكى زايىل قىلىپ كۆتۈرۈۋاتقاي بۇ كىتاب جۇق. ئۇ قىيىن نېمىنى؟ ئۇ بەزىلەرنىڭ قىيىن يەرلىرىنى. ئۇ بەزى قېرىنداشلارنىڭكى قىيىن، كاللىسىدا ئۆتمەي، ھەل قىلالمايۋاتقان قىيىن مۈشكۈلاتلىرىنى كۆتۈرۈۋاتسۇن ئۈچۈن. ۋە تۇئەممىمە تەيەسسۇرە، ۋە ئام بولغاي ئاش كىتاب، ئام قىلىپ بەرگەي ئۇ كىتاب. مۇشۇ بىر نەچچە ۋاراقلىق بولغان رىسالە، تۇئەممىمە، ۋە تايىنكى ئام قىلىپ بەرگەي ئاشۇ بىر نەچچە ۋاراق رىسالە. تەيەسسۇرەھۇ، ھېلىقى ئوڭاي بولغانلارنىڭ تېخىمۇ ئوڭاي بولۇشىنى، تېخىمۇ ئاسانلاشتۇرۇشنى، ئاسانلاشتۇرۇپ تېخىمۇ راۋان بۇ كىتابتىن پايدىلىنالايدىغان، ئوقۇيالايدىغان، بىلەلەيدىغان، ئىچكى قاتلامغا چۆكەلەيدىغان، مۇشۇنداق قىلىپ بەرسۇن ئۈچۈن، ئوڭاي ھېس قىلغانلارغا ئوڭايلىقى ئام قىلىش ئۈچۈن، ئۇلارنىڭچۇ ئۇ كىتابنىڭ تېخىمۇ ئوڭايلىقىنى ئومۇملاشتۇرۇش ئۈچۈن. قىيىن بايقىغانلار، قىيىن ھېس قىلغانلارنىڭكى قىيىنچىلىقىنى زايىل قىلىۋاتسۇن ئۈچۈن بىر نەچچە ۋاراقچىدىن ئىبارەت بىر كىتاب يېزىشنى مەقسەت قىلدىم دەيدۇ. ئەمما نىھايەتتە مەن بۇنى يازىمەن دەۋاتىمەن ئۇ، ئاخىرىدا ۋاللاھۇ خەيرۇل مۇيەسسىرىنە ۋەل مۇۋەففىقىن. ئاللا ماڭا ئاسانلاشتۇرۇپ بەرمىسە، ئاللا ماڭا مۇشۇ ئىشنى ئۇدۇللاشتۇرۇپ، توغرىلاپ بەرمىسە، مەن يازالمايمەن. ئاللا ئاسانچىلىق تۇغدۇرۇپ بەرگۈچىلەرنىڭ ئەڭ ياخشىسىدۇر. بىر-بىرسىنى ئۇدۇللاشتۇرۇپ، ئۇشقاشتۇرىدىغان تەۋپىق ئاتا قىلغۇچىلارنىڭ ئەڭ ياخشىسىدۇر، دەيدۇ. خوش، ۋاقىت ئېتىبارى بىلەن دەرسىمىز مۇشۇنىڭ بىلەن بولىدۇ. دەرسىمىزنىڭ كېيىنكى داۋامى كېيىنكى سائەت بولىدۇ، ئىنشائاللا. ۋە ئاخىرۇ دەۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.